اسين توهان جا خير خواهه آهيون، اسين توهان جا دشمن ڪونه آهيون. اوهين هڙ جيڪي ويٺا آهيو، سڀ جيڪڏهن جنت ۾ ويا هليا ته منهنجي گهر کي لوڏو آ ڇا؟ ته مون کي نقصان آ. ڀلي هڙ هليا وڃن، الله سائين جي جنت آ. ڀلا جيڪڏهن توهين سڀ جنت ۾ ويندا ته مون کي ٽڪي جو نقصان ڪونهي. آئون ته پاڻ چوان ٿو ته خدا ڪري توهين وڃو، اوهان جي صدقي آئون به هلان. اسين ته ائين ٿا چئون. اسين توهان جا خير خواهه آهيون. پوء ڀلي توهين هوٽلن تي ويهي تبصرا ڪريو ته مولن ملڪ جو ٺانٺو ڦٽائي ڇڏيو. وڃو. اسين غريب مسڪين آهيون. سڀڪو اسان تي ڪاوڙيو اٿئي. مولن ملڪ جو ڪارنامو ڪري ڇڏيو. ملڪ توهان اسان کي ڏنو ئي ڪونهي اڃا. محمد علي جناح، لياقت علي خان، خواجه ناظم الدين، سڪندر مرزا، ايوب خان، يحيٰ خان، ذوالفقار علي ڀٽو، چاچو ضياء، بينظير، نواز شريف، وري بينظير، وري نواز شريف، وري پرويز، پوء زرداري، پوء هي عمران خان، انهن ۾ ملو هڪڙو ئي ڪونهي. ڪڏهن توهان ملن کي حڪومت ڏني ئي ڪانهي، اسان ملڪ اسان جن کي توهان ڏنو آهي انهن کان وڃي پڇو. ٺاهون آهي يا ڦٽائون آهي توهان جي سامهون آهي. اهڙو ٺهيو آهي جهڙو نئين ڪوٽ کان روهي پنگري وارو روڊ ٺهيو آهي. اهڙو ٺاهون آهي. اسان کان ڇو ٿا پڇو؟ اسان کي ته توهان ملڪ ڏنو ئي ڪونهي بابا. جن کي ڏنو آهي انهن کي. اسان تي ويٺا تبصرا ڪندا. ملن ملڪ کي ڍانڍو ڦٽائي. اسين توهان جا خير خواهه آهيون. ها جن جي اڳيان نچو ۽ ٽپو ٿا نه انهن ملڪ جو ڪارنامو ڪيو آهي. پر ماڻهن جو به ڏوهه ڪونهي. هينئر جيڪڏهن اسٽيج جي هيٺان هتان هينئر سٽ ڏئي هڪڙو ڪارو نانگ نڪري ڦڻ کڻي هي گهڙي پئي ۽ ماڻهن جي وچ ۾ اوهين ويٺا هوندا اٿي بيهندا. اٿي بيهندا نه. نانگ جي عزت ۾ اٿيا آهيو ڊپ ۾. اٿيا آهيو يا نانگ جي عزت ۽ استقبال ٿا ڪريو يا ڊپ ۾ اٿيا آهيو؟ ڊپ ۾ ته بڙيا نانگ بڙيا ڏنگي نه وجهي. اسين مٽينداسين روڊ تان ته اوهين چرچا هڻي ڇڏيندا پر جيڪڏهن ڀوتار ويگو ۽ ريو ۾ چڙهي مٽيندا ته نچندا اٿي بيهندا ڊانسون ڪندا. هي نچڻ ٽپڻ اهو عزت ڪونهي اهي ڊپ ۾ آهن آيا ئي ويٺا ڍڳي هڪڙي صاحب حرامي ڪارائي ويندو اٿي. اسان کي سڄي خبر آهي ته ڊپ ۾ ٿا نچو اٿي ٿا بيهو. ها ٻڌو اسين توهان جا خير خواهه آهيون. پوء اهو ملئون جيڪو رڙ ڪري توکي چوي ٿو ادا تنهنجي زندگي اونڌي پئي گذري خبردار ٿي موت ايندو ته پڇتائيندين ان ملئي کي توهان دشمن ٿا سمجهو. اسين ته رڙ ڪري چئون ٿا ته ڀئي غلط لائين تي پئي زندگي گذري. سڌي لائين رسول واري آ. رسول واري گس تي اچو. رسول واري واٽ تي اچو. زندگي گذاريو ڀلي پر اونئين گذاريو جيئن رسول گذاري آهي. ڪم ٻنيء جو به ڪريو، دڪان جو به ڪريو، نوڪري به ڪريو، جيئن وڻندا تيئن ڪريو پر اونئين ڪريو جيئن رسول ڪيو آهي. رسول جي طريقي تي. اڃا پاڻي پي. ڏهين روپين جي بوتل تي ٺڪ پاڻي ائين پيئبو آهي. اسين ٿورو چون ٿا توهان کي ته پاڻي نه پيو. پاڻي پيو.